Còn Michael, salam. Im chào các thầy các tôi đang video as mình media Pakistan các thầy thua cái đó khi đang as khatiri mistakes các thầy khi mình chút đang nazar mà các thầy khán giả mà chút và vụ các thầy đang mistake as mà đã mua được cái mà mình sẽ vừa này có thể mà hồ cam light cái nó bazu mistake as khó thua mà cũng د نظر زما خنددار ما معلوم نه کی شمو قد از انټرټین مشن یا نه مشن خلاصه جو کی ترسته کی اگر دا چې مند باشه سالای کا کستا او زمان کی انټرنیټ نه بوت مردما کستا سیل فون نه دشت دیگه یعنی تر مطلب تور ار ټیم دل تر مشو دیگه ویډیو اکسسیبل نه بوت بس سی ډی ام نه بوت نه ماده او زمان کستا مردما وی سی آر دشت کستا بس کیسیٹ کستا ویڈیو کیسیٹ کرایم کت بس منی زو کستا بس تو کستا ویڈیو اور توم کدی برے ایک ویڈیو تو خود دے گئے تو کافی جنجٹ دشتے خلاصہ د زو دکان کې ما کارم کدم ما محرم بود د زو دکان کې ما کارم کدم خوندې زو گفت خو تو ازي چزا والا فلما ایرانی کستا تو خبر استه تو کستا بور بریز مو کستا ایک چندنه ویڈیو کیسیٹ پیرو کی مو کستا قد بچا بشنی مای محرم استا مو اسلامی والا کستا ویڈیو هر تو عمر خلاصہ اوٹے ما کر یک لائبریری بود ما بینی یزدان خان و تنظیم کے مروڑ استا مجھے کو لائبریری بود کی دبریزو کستا آڈیو ویڈیو کیسیٹا اسلامی کستا مردمار دا کرائے میں دات خو ما رفتم دا دکان کستا د دکان کې راستم بزو کستا اوټه مطلب اونه خبر نه مشنخت بزونای کی اونه نه مشنخت اونه کستا د انواني ضمانت کستا یو پیسې یا گو آی ډی کارت وغیرہ کو چیز کستا می خاص دغه ما د جایز کی بګم شمو د انوان ضمانت چیز می خاين وخت کې گفتم مینه یعنی کی سټار مربه د کی سټار دروي دروي زما کیشت ونی پلاستیک د دې حقیقت آزاد ماکسم چی ثبوت می خاين دیگه مرتکه کستا کی او طرف بود مرتکه نبود بچه بود دو کستا اتفاق خوشک شد در نظر از او آماد که مطب ما اینه کسی تار گرفتم از اون گم یعنی خیلی از مایه تو چی سبود در این میخوایی کی از شما هسته خلاصه پس یک دفعه دیدم کی مطب ایران پریشان تا خوشک منده از بعد فهمیدم که وای ما این غلط گفتم ما باید ایرم گفتم شما چی زمانت میخواییم خلاصه ده یک ریزه مستیک وردینگ چیزه کسته د نظر زما خنددار ماحول دوټه ما مطلب زیات خنددار نه د زوات کې ما مادم د خدګان قلم ګن دګه کسته خندېش په مات خو خلاصه کسته زواله یک مستیک کسته منی ټي وی پاکستانم کسته یک دو دنه شده و د زما ریلیټډ د زما ریلیټډ مطلب کسته دګه ما خپل مقدس شمو شیر کړم اکثرې چیزا کسته چر کې ویډیو وایرل از شاید زیات تر اکثر توخ کده لیکن اونای کی توونه کده نقل نه کسته کوم شیر کړم کوش نے ولنے شکست عشق عشق پاپولر ہے یہ چھوٹا نہیں ہونا چاہیے بچوں کا خفتے عظمت اور یہ بہت سارے لوگ اس مرض میں مبتلا ہیں بہت سی دنیا میں کہتا ہوں ڈیڑھ انچ کی مسجد بنا کے نا وہ سمجھتے ہیں جی کام ہو گیا وہ ساڈا جڑا کاروبار ہے نا دنیا دا آخری کاروبار جا کے دیکھو کاروبار ہوتے کیا ہیں ہم مطلب جس کو کاروبار کہتے ہیں ایپل کا بزنس اکیلا ایپل کا بزنس پاکستان کے سارے بجٹ سے پتہ نہیں کتنے گنا زیادہ ہے یہ بھی تو دیکھے نا سر یہ میں نے سنا تھا کہ بزنس کس لیول کی اتنی ساری اقسام ہیں تو ایپل موبائل کی بات ہو رہی ہے سر اچھا یعنی کھانے والے ایپل کی بات اب نتیجہ یہ میں نے سنا تھا کہ بزنس خو ایک دنا ویڈیو کستا منی ازی کستا وہ دبارے چیزا کب مزد ایپل کمپنی کستا کب مزد دیگئی کستا خاتو کستا بیچارہ کستا کم کنفیوز شد شا خیال کت کی کستا دوباره سیو کستا گب مزنا مطلب یک مسٹیک کستا این آل یک دنے ویڈیو دیگام کستا دا مزی ریلیٹیڈ اونچ کستا باز انکر کستا مزی والا مسٹیک نا دا نظر زمان کے مات کی فانی اور نوٹ مشنے توغن یہ دیمنیش کستا کتنے لوگ آپ کے ٹیم میں سب اسی طرح کہتے ہیں دماغ لگا کے لگے ہوتے ہیں کہ کرنا کیا ہے کیا ہے اس گاڑی میں کتنے لوگ آ سکتے ہیں گاڑی میں ایک آ سکتا ہے کیونکہ فارمولا فائیو کار اچھا ابھی جو شروعات کیا وہ آپ نے ایک سے چھوٹی گاڑی میں فارمولا ہے تو فارمولا ہے ریسنگ کار ہے اس میں ایک ہی بدلا ہوتا ہے ابھی فارمولا بنا رہا آپ کو
अभी एक्सपेरिमेंट किया है या डाउनलोड फॉर्मूला से कार जो फॉर्मूला कार होती है उसमें एक ही बंदा होता है जस्ट द रेस कार इज का रेस अच्छा तो आप लोगों ने एक्सपेरिमेंट कर चुके हैं जो खराब होते हैं लेकिन वैसे ही तेज चलती है जैसे पेट्रोल वाली गाड़ी चलती है या बिल्कुल ऐसी चलती है बिल्कुल ऐसी और हॉर्न भी बजाने के लिए نظر شما مات که مطلب خنده دار بود امید نم که شما را خنده داده باشه اگر جوک از من کم از کم اینی دودن ویدیو کستم تشکر یک جهان تشکر شما شما خوش